باب 25. فرعونٚ دوختر موسایَ دینه. او موقع فرعونٚ دوختر جانشورأنٚ وسی خو کنیزأنٚ امرأ بوشو بید نیلٚ روخانٚ کنار. ایوارکی فرعونٚ دوخترٚ چوم او زیبیلَ دکفته. خو کنیزَ اوسه کوده کی زیبیلَ باوره. وختی کی زیبیلَ واکوده، فرعونٚ دوختر بیده کی اونٚ دورون ایتأ کوجه زای گریه کودن دره. اونٚ دیل زاکٚ ره بوسوخته و فهمسته کی ایتأ اسرائیلی زاکه. زاکٚ خاخور کی دئن دوبو، فرعونٚ دوخترٚ ورجه بوشو و بوگفته: زای گریه کودن دره، شیر خوأیه. دوست دأری ایتأ اسرائیلی زنأکَ بأورم کی زاکَ شیر بده؟ فرعونٚ دوختر بوگفته: آهان، بوشو اینفرَ بأور. زاکٚ خاخور بوشو و خو مارَ بأورده. فرعونٚ دوختر بوگفته: زاکَ ببر تی خانه و اونَ شیر بدن. من تی مواجبم فدم. مار خو کوجه زاکَ اوسده و بوشو به خانه و اونَ شیر دیی و مهر و محبتٚ امرأ اونَ پیله کوده. وختی زای پیله‌تر بوسته، اونٚ مار اونَ ببرده فرعونٚ دوخترٚ ورجه کی اونَ بدأشته زای ببه. فرعونٚ دوختر اونٚ نامَ موسی بنه و موسی فرعونٚ دربارٚ دورون پیله بوستی، ولی دأنستی کی ایتأ اسرائیلییه.